بسم الله الرحمن الرحیم. محترم چیچا وطنی تو تشریف لانے والے بہت واری آندے نے جمعے آتے تو انہوں تو ادھر نونا دا نام ہی یاد ہو گیا نادر بھٹی صاحب، انہوں نے میرے ذمے لایا سی کہ میں مضمون بیان کراں، بڑے مہینیاں تو لگیا ہویا کہ جہنم کے انگارے، بس کہندے نے جدو اے مضمون سن لو بیان ہو جائے سی ڈی دے ذریعے جتھے جتھے تک پہنچے گا پہنچ جائے گا، اور جتھے بھی جائے گا انشاءاللہ اپنا میدان بنائے گا اور اپنی حکومت قائم کرے گا اللہ دے فضل نال، اور لوگ دین دے مطابق قرآن و سنت دے مطابق جہنم تو بچنے دیا انشاءاللہ تدابیر کریں گے. جہنم دے انگارے، اللہ اکبر، جہنم کے انگارے. اللہ نے قرآن مجید اندر ارشاد فرمایا، ایمان والے ہو، ایمان والے ہو، تو انو مخاطب کیتا جا رہے ہیں، فرمایا یا ایوہ الذین آمنو، فرمایا ایمان والے ہو، اللہ تبارک و تعالی فرما رہے نے قو انفسکم و اہلیکم نارا، اپنے آپ نو بچاؤ اور اپنے اہل و عیال نو بچاؤ، کیڑی چیز تو نارا، جہنم دی اگ تو، جہنم دے انگاریاں تو. ایمان والے ہو، کم از کم تانوں تے فائدہ ہوئے، کلمہ پڑھ کے بھی اگر جہنم دا بالن بنو، جہنم دے انگارے تہاڈی جلد نو جلا کر کے رکھ دین، تہاڈے جسم نو جھلسا کر کے رکھ دین، اور جسم دا ماس اور گوشت جلا کر کے رکھ دین، اندر سب جناب اندر پیٹا ہر چیز باہر کٹ کے رکھ دین جہنم دے انگارے، تو پھر تہاڈا ایمان لے آنے دا کی فائدہ، کلمہ پڑھنے دا کی فائدہ. کافراں نو تے جہنم جلائے گی، منکراں نو جہنم دی اگ جلائے گی، جہنم دے انگارے اپنی لپیٹ اندر لین گے. کم از کم ایمان والے ہو، کلمہ پڑھنے والے ہو، تسی تے جہنم دے انگاریاں تو بچ جاؤ. اللہ کو اپنے اہل و عیال نو بھی بچاؤ اور اپنے آپ نو پہلے، اپنے آپ نو. بندہ کہندا میں برائی تاں کرنا، میں دوسرے نو نیکی والے پاسے لا رہا. او ظالما، تو تے جہنم دا بالن آپ بننا ہے، کسے نو کی بچا سکدا ہے جڑا کہندا میں تاں رلیا ہاں ادھر، تاں انہاں راس انہاں دے نال رل کے بدتاں وی کرنا، شرک وی کرنا، اور جناب غیر اللہ تو مددہ وی منگنا، غیر اللہ تے ند نا دیاں نظراں زیادہ وی چڑھانا. او بندہ پوچھے، پیارے پہلے تینوں حکم ہے تو اپنے آپ نو بچا، جڑا اپنا آپ خیال نہیں کر سکتا اور دوسرے دا خیال کی کر سکتا ہے. اس واسطے فرمایا ایمان والے ہو، قو انفسکم، اپنے آپ نو بچاؤ، و اہلیکم نارا، اور اپنے اہل و عیال نو جہنم دیا کہ تو بچاؤ. وہ جہنم کی ہے، وقود الناس والحجارہ، اور او دے پتھر، فرمایا اور لوگ دا ایندھن ہون گے، انہاں نال جہنم جلائی جائے گی، اور پتھراں دے نال تے لوگاں دے نال انہاں دی اگ جلائی جائے گی. لکڑی دا کم، ایندھن دا کم، جلنے دا کم پتھر اور لوگ دین گے. علیہا ملائکۃ غلاظ شداد، او دے تے بڑے بڑے غلیظ قسم دے کریش شکلاں والے، اور سخت شداد کہندے نے سخت نو، سخت قسم دے فرشتے مقرر کر کے دتے گئے نے. لا یعصون اللہ ما امرہم، اور اللہ دے حکم دی نافرمانی نہیں کر دے. لا یعصون اللہ ما امرہم، جو ان کو حکم دیا جاتا ہے اس کی نافرمانی نہیں کرتے. بس انہاں دا کام میں ادھر آرڈر ہو جاوے، ادھر ٹھا ٹھا شروع کر دین، بس تباہی مچا دین انہاں دا ایہی کام میں. اللہ اکبر، اللہ اللہ. فرمایا و یفعلون ما یؤمرون، وہی کچھ کر دین جو انہاں نو حکم دیتا جاندا ہے. حضرت پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو لو، حضرت سمرہ رضی اللہ تعالیٰ، پیارے نبی دے صحابی نے، وہ سن دے نے رواہ المسلم، مسلم شریف دی حدیث ہے. ہم پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو لو، حضرت سمرہ رضی اللہ تعالیٰ نے سنیا کہ با
بعد لوگانوں آگولنا دے ٹخلیاں تک جلائے گی، بعد لوگانوں گھٹنیاں تک، بعد نو کمر تک، بعد لوگانوں آگولنا دی گردن تک جلا رہی ہوئے گی۔ اللہ جہنم دے انگارے گردن تک۔ اللہ اللہ اکبر۔ اللہ عن ابی ہریرہ رضی اللہ تعالی، حضرت ابو ہریرہ بیان فرما دے نے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تاکل النار ابنی آدم الا اثر السجود۔ فرمایا، واہ کتنا پیارا ترجمہ، بھی سمجھن والے تھے، سبحان اللہ ہی بندا ہے۔ اور فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ اگ جلائے گی ابن آدم نو، آدم دے بیٹے نو آگ جلائے گی، الا اثار السجود، مگر جڑے سجدیاں دے نشان ہون گے انہاں نو جہنم دی اگ نہیں جلائے گی۔ اللہ کی مطلب، ایمان والے جہنم دے انگاریاں تو پیارے ہو، بچنا کس طریقے نالے؟ اور فرمایا ابن آدم دے اگر گناہ ہون گے، شرک نہ ہویا تے گناہ دی وجہ کر کے اگر جہنم دے انگاریاں دے اندر چلا بھی گیا، جہنم جلائے گی، او سارے جسم نو تے جلا دے گی، مگر سجدیاں دے جڑے نشان ہون گے انہاں نو جہنم دی اگ نہیں جلا سکے گی۔ اللہ اللہ اکبر، اللہ اکبر۔ جی جی، بلکہ دوسرا ترجمہ مفسرین نے لکھیا ہے، یہ تے میں حدیثاں دوسریاں دا مفہوم بیان، اسے حدیث دے تاد محدثین وضاحت کر دے نے، علماء اہل علم فرما دے نے کہ جناب جڑے سجدے کر دے رہن گے، شرک کولو بچ دے رہن گے، او جہنم وچ جان گے ہی نہیں۔ اللہ اللہ اکبر، اللہ جہنم دی اگ انہاں نوں جلائے گی نہیں، کہ سجدے جسم نال ہوندے نے نا، ہاں جی، جہاں سجدیاں دی جگہ، ہاں جی، جتھے سجدہ کیتا جاندا ہے او جسم دا حصہ سارے، اور جناب انہاں نوں جہنم نہیں جلائے گی۔ باقی اے دا مطلب ہے، ہاں جی، اے سجدیاں دی وجہ کر کے بندہ جہنم دے انگاریاں تو بچ جائے گا۔ اللہ اللہ اکبر۔ جی بھائی توجہ فرمانا، جہنم کے انگارے، اللہ اکبر، اللہ اللہ فرمایا، ادھر ویکھنا، اللہ اللہ، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث دے بعد اللہ دا قرآن سنیا جے، ہن الجحیم، الجحیم دا لفظ آ رہا جے، ایتاں دے اندر بھڑک دی ہوئی اگ دا گڑا، بھڑک دی ہوئی اگ دا گڑا ہے الجحیم۔ اور فرمایا سورہ نازیات دے اندر اللہ کریم فرما دے نے، فاما من طغا، فرمایا فاما من طغا، اور فرمایا او بندہ جڑا سرکشی کردا رہیا، وآثر الحیات الدنیا، اور دنیا نو ترجیح دیندا رہیا، اور دنیا تے اتے ہی ڈل گیا، اور دنیا نو ہی اپنا زندگی دا کامیابی دا مرکز تے محور دنیا نو ہی بنا لیا، یعنی آخرت دے بدلے دنیا نو جناب انہیں فوقیت دیتی۔ فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى، اور اُدھے واسطے کہ جہنم دا او ٹھکانا ہے، او گڑا ہے جتھے جہنم دے انگارے دہک رہے نے، جہنم دے انگارے دہک رہے نے۔ فرمایا او گڑائے، جی جی میرے ویر، اسے واسطے تے اللہ تبارک و تعالی نے قرآن مجید اندر اس بات دی وضاحت فرمائیے، اللہ فرما دے نے، لوگو اے جہنم دی اگ جے، جہنم دی اگ دے بارے دے اندر، جہنم دے انگاریاں دے بارے دے اندر اللہ کریم نے فرمایا، ویل لکل ہمزۃ اللمزۃ، اے ویل جہنم دی اگ دی او وادی، جہنم دے انگاریاں دی او وادی، ان لوگاں واسطے جڑے لوگاں دے عیب تلاش کردے رہے، چگلیاں کردے رہے۔ اللہ اکبر، اللہ۔ اور فرمایا اس بندے واسطے، الذی جمع مالا وعددا، جس بندے نے مال جمع کیتا اور گن گن کے رکھیا،
ایک بندہ سوال کرتا ہے، کئی مرتبہ تسی سنیا ہوئے گا، مختلف مقامات تے مختلف آیات آندیاں نے، اور میرے بیانات اندر اور بھی علماء دے بیانات اندر اللہ دی جمع مالوں وعدہ دا جمع مالوں وعدہ دا جمع وا ہوا، ہاں جی اے آیتاں سنتے رہندے جے جمع کردا اور گندا رکھدا، ہن بندہ کفایت شیاری نال کم نہ کرے تے کیویں چل سکدا ہے؟ ہر بندہ ہی جمع بھی کردا تے گندا بھی، کیوں جی؟ تے پھر او دے واسطے جہنم تے پھر بندہ کدھر جاوے، کیوں جی؟ سوال پیدا ہوندا ہے نا، سوال ہر بندے دے ذہن اندر اٹھتا ہے، اے جی چے جائے کہ تسا کرو یا نہ کرو، علم دے حصول واسطے پاویں چپ رہو، اور علم او بندہ حاصل کر سکتا ہے جڑا بندہ سوال بہتے کرتا ہے، جڑا بندہ زیادہ سوال کرتا ہے، بغیر سوال دے جواب نہیں مل سکتا انہوں، اس واسطے جناب سوال کرنے والے نے سوال کیتا کہ ہر بندہ مال جمع بھی کرتا ہے اور انہوں گنتا بھی ہے، کیوں جی؟ ہر بندہ ہی گنتا ہے نا، تے پھر جی جمع مالوں، ہاں جی اللہ دی جمع، ہاں جی فرمایا مالوں وعدہ دا، جڑا مال جمع کردا ہے وعدہ دا، انہوں گن گن کے رکھدا ہے، او دے واسطے ویلے جہنم دے انگارے نے، تے پھر بندہ کیڑے پاسے جاوے؟ کیوں جی سوال معقول ہے نا، یہ جواب ہے محترم، او بندہ اس دے تو مراد ہے کہ جڑا بندہ زکات نہیں دیندا، جڑا بندہ مال جمع کرتا ہے بس مال ہی مال ہے، او دے سامنے بندہ زکات دے چکے ہیں نا، بعد اندر کوئی ایسا بندہ ہے جڑا غریب غربا بھکھا مر جائے تڑپ جائے اور دوائی تو بغیر مر جائے، سامنے او دے انہوں پرواہ ہی نہ ہوئے، اور اتنا مجبور بندہ کہے جی میں تے زکات دے چکے ہیں، حالانکہ زکات تو علاوہ بھی تیرے مال دے وچ ہے جی مسکیناں دا، یتیماں دا، ضرورت مندہ دا، یہو جے بیماراں دا، اور جناب سائلاں دا، اور جناب اسی طریقے نال سفر کرنے والے مسافراں دا، انہاں لوگاں دا جڑے بے یار اور مددگار ہون، کدھرے انہاں نوں ایسی پھٹیگی پہ جاندی ہے، ایسی انہاں تے چٹی اور توان پہ جاندا ہے، او بندے جناب اے مستحق ہوندے رہے تیرے مال اندر، انہاں دا حق بندا ہے، تو کہے جی سال بعد میں زکات دیاں گا، خون سفید ہو گیا، بے شک زکات دیندا ہے، اگر ضرورت دے وقت بندہ مال خرچ نہیں کردا، انہوں ہوا نہیں لواندا، یہ دا مطلب ہے کہ او بندہ جمع الذی جمع مالا وعددا، اس زمرے دے اندر آ جاندا ہے، او جمع بھی کردا ہے تے جوڑدا بھی، اگر حق والے دے حق ادا کیتے نے تو کروڑاں جو کروڑاں گن، کروڑاں جمع کر، ارباں گن، ارباں جمع کر، ہاں ہاں اگر حق دینا ہے مال دا، جڑا زکات کڈنا ہے، عشر کڈنا ہے، جو جتھے ضرورت دے مطابق خرچ بھی کرنا ہے، اللہ تعالیٰ تینوں پھر واقعی تو گندا گندا تھک جائے گا، تینوں کروڑاں ہی عطا فرمائے گا، پھر پاویں گنی جا پاویں جوڑی جا، تے پھر ویل نہیں تیرے واسطے، پھر انشاءاللہ فرمایا لا تبقی ولا تذر، فرمایا نہ تے باقی رکھے گی اور نہ ہی وہ چھڑے گی، کی مطلب؟ نہ بندہ سلامت رہے گا تے نہ ہی انہوں جناب کسے قسم دا اے کہ انہوں او دے نیڑے نہ جاوے، یعنی انہوں پیسے چھڑ دے وے، نہ نہ اے نہیں، اور فرمایا نہ باقی چھڑے گی، فرمایا انہوں لے لے گی، ولا تذر، اور نہ انہوں بالکل چھوڑ دے گی، فرمایا انہوں نہ تے وہ مرے گا تے نہ زندہ رہے گا، اے مطلب ہے، ہاں جی لا تبقی ولا تذر، ہاں جی نہ باقی اسے رہنے دے گی اور نہ ہی اس کو چھوڑے گی، اللہ اللہ اکبر، اللہ اللہ، فرمایا لواحۃ للبشر، اور فرمایا بندے دی کھال جلا کر کے کالی کر دے گی، لواحۃ للبشر، اے دا معنی ہے بشر انسان، کیوں جی بشر دی ہاں جی کھال نو جلا کر کے کالیاں کر دینے والی، اور پھر اگے اللہ تبارک و تعالی نے سورت معرج دے اندر جہنم دے انگاریاں دے بارے دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے، فرمایا یا ود المجرم، فرمایا لو یفتدی من عذاب یوم یوم ببنی وصاحبتی واخی وفصی وفصیلت اللتی توی ومن فی الارض جمیعا، اللہ اکبر، اللہ، اور فرمایا یا ود المجرم لو یفتدی من عذاب یومئذ، اللہ اکبر، فرمایا اس دن مجرم کہے گا اللہ اس عذاب دے بدلے اگر آج میرے تو فدیہ لے آ جائے، فدیہ دے اندر بے بنی میرے بیٹے قبول کر لے جان، وصاحبتی میریاں بیویاں قبول کر لیا جان، یعنی میری جگہ تے بیٹیاں نو سزا دے دیتی جائے،
بیویاں نو میری جگہ تے جہنم دے انگاریاں دے اندر سٹ دیتا جائے، واخی اور میرے بھائیاں نو جلا دیتا جائے، وفصیلت اللتی تو بھی جویں رشتے قریب ہوندے نے، پہلے اولاد والا رشتہ، پہلے سب تو پہلے اس رشتے دا نام لے گا، اللہ میرے بیٹے جڑے اللہ تیرے کول منگ منگ کے رو رو کر کے لے نے، اللہ میری جگہ تے اج میرے بیٹیاں دا فدیہ لے لیا جائے اگر قبول ہو سکتا ہے، او قبول کر لو، میری جگہ تے میریاں بیویاں نو جلا دیو، میری جگہ تے میرے بھائیاں نو جلا دیو، وفصیلت اللتی وفصیلت اللتی تو ہی، اور میری جگہ تے میرے کنبے قبیلے نو میرے رشتے داراں نو ریلیٹیوز نو ساریاں نو جلا دیتا جائے جنہاں نے مینوں بڑے بڑے مقام دتے، بڑیاں بڑیاں جگہ دتیاں، اپنے قبیلے دے اندر وسایا، رشتے دار بنایا، وہ سارے دے سارے قبیلے نو انہوں میری جگہ تے جہنم دے انگاریاں دے اندر سٹ دیتا جائے، اور پھر کہے گا وَمَن فِي الْأَرْضِ جَمِيعًا، اور جو کچھ زمین اندر ہے سارے دا سارا، یہ کچھ زمین چ پوری زمین دا سارا خزانہ، اور جو کچھ زمین دے اندر سارے دا سارا لے لیا جائے، اور اللہ اکبر اللہ، یہ سب کچھ اللہ جے فدیے دے اندر قبول ہو سکدا ہے، یہ سارے دا سارا قبول کر لے، ثم یلجی، پھر انہوں نجات دے دیتی جائے جہنم دے انگاریاں تو، حکم ہوئے گا کلا کلا، نہیں نہیں نہیں، ہرگز نہیں، انہا لغا، ہاں یہ بے شک ہوئے، جڑی لفظ انار جڑی اگ ہے نا جہنم دے گارے، اگ عربی دے اندر لفظ مونستا ہے، مونس اگ، اگ جل رہی ہے، ہاں جی اگ جل رہی ہے، ساڑے اردو چ بھی پنجابی چ بھی اسی طرح استعمال ہوتا ہے کہ آگ جلائی جا رہی ہے، آگ جلایا جا رہا نہیں، آگ جلائی جا رہی ہے یا آگ جل رہی ہے، اسی طرح عربی دے اندر بھی مونس لفظ انار جو تائے تانیس نہیں، لیکن لفظ انار نار اگ دا لفظ ہی، یہ مونس دا لفظ ہے کیوں جو انہا ہے، اور فرمایا انہوں آکھیا جائے گا کلا، ہرگز ہرگز نہیں، کمینیاں اپنی آواز نو بند کر لے، چپ ہو جا، انہا لفظ، بے شک وہ تیرے واسطے بھڑکائی ہوئی آگے، اللہ شولے برساندی ہوئی آگے، اللہ اکبر، ایسے انگارے شولے برسائے جا رہے نے، اللہ اکبر، اللہ اللہ، نظرت الشوا، جڑی منہ تو لے کے سردی کھل کھینچ لینے والی، سر اور منہ کی کھال کو کھینچ لینے والی، فرمایا لزا لزا لزا، جھلسا دینے والی، اور فرمایا پھڑک دی ہوئی اگ لزائے، اور جناب شولے برسان دی ہوئی اگ دے انگارے برسان دی ہوئی اگ گے، انہوں لزار بھی دے اندر بول دینے، اور فرمایا ہاں جی نزاعت للشوا، ایسی اگ گے جڑی منہ تو لے کر کے منہ اور سر دی کھال ادھیڑ کر کے رکھ دے گی، کھال اتار کر کے رکھ دے گی، اور فرمایا اس ویلے جناب اللہ اکبر اللہ اللہ، تدعو من ادبر و تولا، آواز مارے گی پکارے گی اس بندے نو جن نے جڑا پیٹ پیر کر کے دوڑیا، جن نے منہ موڑیا اللہ دے قرآن تو حدیث تو دین تو، جن نے منہ موڑیا مرضی نال، کہندا سی اس ویلے مولوی ایویں گلاں کردے نے، ایویں جہنم دی اگ تو ڈرا دے نے، جہنم دے انگارے بیان کر دینے، کوئی جہنم جہنم نہیں ہے دنیا تے، ہے جگ مٹھا اگلا کس ڈٹا، انہوں آوازہ مارے گی تدعو من ادبارا و تولا، اور وہ بندہ جڑا جی جناب پیٹ پیر دا رہا، منہ موڑ کر کے دوڑ دا رہا، و جمع با اوعا، اور فرمایا جی جمع کر دا رہا تے سنبھال سنبھال کے رکھ دا رہا، پھر اوا، پھر ادا دا آیا سی اتھے، ہاں جی الذی جمع مالا و عددا، اتھے وا جمع با اوا، جمع کر دے اور اوا، ان سنبھال سنبھال کے رکھ دے،
ਹੈ ਜੋੜ ਜੋੜ ਕੇ ਕਿਧਰੇ ਨੂੰ ਹਵਾ ਨਾ ਲੱਗ ਜਾਏ, ਮਰਦਾ ਮਰੇ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਤੜਪ ਜਾਏ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ, ਉਹਨੂੰ ਪਰਵਾਹ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਐਸਾ ਇਹ ਅੱਗ ਤੇ ਜੋ ਜਨਾਬ ਹੈਂਜੀ ਐਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਅੱਗ ਲੈ ਜਾਏਗੀ ਔਰ ਆਪਣੀ ਲਪੇਟ ਅੰਦਰ ਉਹਦੀ ਚਮੜੀ ਉਧੇੜ ਕਰਕੇ ਸਰ ਔਰ ਮੂੰਹ ਦੀ ਖਾਲ ਉਤਾਰ ਕਰਕੇ ਰੱਖ ਦੇਗੀ। ਉਹ ਬੰਦਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਤੇ ਦੀਨ ਤੋਂ ਮੁੱਖ ਮੋੜਦਾ ਸੀ, ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਇਹਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੀ, ਦੀਨ ਦੇ ਮੁਤਾਬਕ ਨਹੀਂ ਚੱਲਿਆ। ਔਰ ਜਨਾਬ ਜਦੋਂ ਗੱਲ ਹੁੰਦੀ ਸੀ ਦੀਨ ਦੀ, ਕਹਿੰਦਾ ਆਹ ਮੌਲਵੀਆਂ ਦਾ ਕੰਮ ਆ, ਲਈ ਫਿਰਦੇ ਮੌਲਵੀ ਦੀਨ ਆ, ਆਹ ਮੌਲਵੀ ਕੀ ਕਰ ਸਕਦੇ ਨੇ, ਪਤਾ ਲੱਗਦਾ ਪਿਆ ਮੌਲਵੀ ਕੀ ਕਰ ਸਕਦੇ ਨੇ, ਪਤਾ ਲੱਗਦਾ ਪਿਆ ਨਾ। ਕਿਉਂ ਜੀ, ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਐਟਮ ਬੰਬ ਔਰ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਐਟਮੀ ਕੁਵਤਾਂ, ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਸਿਰਫ ਬਰਾਏ ਨਾਮ ਇਸਲਾਮ ਲਾਣੇ ਵਾਲੇ, ਬਾਏ ਬਰਾਏ ਨਾਮ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨੇ ਵਾਲੇ, ਸਿਰਫ ਮੁਸਲਮਾਨੀ ਦਾ ਨਾਮ ਔਰ ਲੇਬਲ ਲਗਾਇਆ ਹੋਇਆ ਐਸੇ ਹਾਂਜੀ ਬਰਾਏ ਨਾਮ ਸਿਰਫ ਨਾਮ ਦੇ ਮੁਸਲਮਾਨ, ਉਹ ਵੀ ਸਾਰੇ ਰਲ ਕੇ, ਕਿਉਂ ਜੀ ਬੋਰੀਆ ਨਸ਼ੀਨ ਅਤੇ ਪਹਾੜਾਂ 'ਚ ਰਹਿਣ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਜਨਾਬ ਛੱਲੀ ਹਾਂਜੀ ਜਨਾਬ ਮਕਈ ਦੀ ਇੱਕ ਛੱਲੀ ਖਾ ਕੇ ਦੋ ਦੋ ਚਾਰ ਚਾਰ ਦਿਨ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰਨੇ ਵਾਲੇ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਟੱਕਰ ਲਈ ਅਤੇ ਹੁਣ ਇਹ ਸਾਰੇ ਆਪ ਹੁਣ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਮਰਦੇ ਪਏ ਨੇ ਹਾਂਜੀ, ਉਹਨਾਂ ਦੇ ਸਰ ਬੁਲੰਦ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਸਰ ਹੁਣ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਕਿਹਦਾ ਮੁਕਾਬਲਾ। ਅੱਜ ਦਾ ਬਿਆਨ ਵੱਲਾ ਮੈਂ ਅੱਜ ਅਖਬਾਰ ਅੰਦਰ ਵੇਖਿਆ ਜਾਂ ਕੱਲ੍ਹ ਵੇਖਿਆ ਹਾਂਜੀ, ਅਖਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਸੀ, ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਜਨਾਬ ਅਮੈਰੀਕਾ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਇੱਕ ਹਾਂਜੀ ਜਨਰਲ ਹੈ, ਉਹ ਕਹਿੰਦਾ ਹੈ ਕਿ ਇਹ ਜਿਹੜੀ ਜੰਗ ਹੈ ਨਾ, ਇਹ ਦਹਿਸ਼ਤਗਰਦਾਂ ਨੂੰ ਕਤਲ ਕਰਨ ਨਾਲ ਇਹ ਜਿੱਤੀ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੀ, ਦਹਿਸ਼ਤਗਰਦਾਂ ਨੂੰ ਕਤਲ ਕਰਨ ਨਾਲ ਜਿੱਤੀ, ਹੁਣ ਕਤਲ ਕਰੋ ਭਾਵੇਂ ਨਾ ਕਰੋ, ਜੋ ਕਰਨਾ ਸੀ ਤੁਸੀਂ ਕਰ ਲਿਆ, ਹੁਣ ਜਿੱਤ ਸਕਦੇ। ਅਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੇ ਅਸੀਂ ਜਿੱਤ ਗਏ ਇਲੈਕਸ਼ਨ ਦੇ ਅੰਦਰ, ਸਾਡੀ ਹਕੂਮਤ ਅੱਗੋਂ ਤੋਂ ਆ ਗਈ, ਹੁਣ ਤੇਰੇ ਪਿਓ ਦੀ ਹੈ, ਹੁਣ ਵੀ ਤੁਹਾਡੀ ਹੈ ਨਾ, ਜੇ ਅੱਗੋਂ ਤੋਂ ਹਕੂਮਤ ਆ ਗਈ ਤਾਂ ਫਿਰ ਅਸੀਂ ਫੌਜਾਂ ਅਫਗਾਨਿਸਤਾਨ 'ਚੋਂ ਵਾਪਸ ਬੁਲਾ ਲਾਂਗੇ, ਅੱਲਾ ਫਿਰ ਬੁਲਾ ਲਾਂਗੇ। ਅੱਛਾ ਠੀਕ ਹੈ, ਤੁਸੀਂ ਨਾ ਹਕੂਮਤ ਆਵੇ ਨਾ ਆਵੇ ਅਤੇ ਫੌਜਾਂ 'ਤੇ ਇਹ ਜਾਣੀਆਂ ਨਾ ਜਾਣਗੀਆਂ ਅਤੇ ਤਾਬੂਤ 'ਤੇ ਜਾ ਹੀ ਰਹੇ ਨੇ ਨਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ, ਕਿਉਂ ਜੀ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਨਾ ਹੈਂਜੀ, ਇਹੋ ਜਿਹੇ ਲੋਕ ਜਿਹੜੇ ਦੁਨੀਆ 'ਤੇ ਸਿਰਫ ਕਹਿਣ ਵਾਲੇ ਮੌਲਵੀ ਮੌਲਵੀ ਕੀ ਨੇ ਹੈਂਜੀ, ਮੌਲਵੀ ਮੌਲਵੀ ਲਾਈ ਹੋਈ, ਹੁਣ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਮੁਮਤਾਜ਼ ਕਾਦਰੀ ਨੇ ਹੈਂਜੀ ਇੱਕੋ ਹੀ ਐਸਾ ਹੱਲਾ ਬੋਲਿਆ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਉਸ ਦਿਨ ਦੀਆਂ ਐਸੀਆਂ ਬੰਦ ਹੋਈਆਂ ਨੇ, ਮੂੰਹ 'ਚ ਗੋੜਾ ਆ ਗਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ। ਹੈ ਅਸੀਂ ਹੋਰ ਤਾਂ ਕੁਛ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ, ਕਿਉਂ ਜੀ ਗੋੜਾ ਆ ਜਾਵੇ ਚੰਗੀ ਚੀਜ਼ ਨਾ, ਇਹ ਚੰਗੀ ਗੱਲ ਹੀ ਕਹਿੰਦੇ, ਮਾੜੀ ਗੱਲ ਨਹੀਂ। ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਐਸੇ ਮੂੰਹ ਬੰਦ ਹੋਏ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ, ਹੁਣ ਬੋਲਦੇ ਨੇ ਗੇ, ਡਰਦੇ ਨੇ, ਸਹਿਮਦੇ ਨੇ, ਸਾਡਾ ਬਾਡੀਗਾਰਡ ਹੀ ਨਾ ਕੁੱਟਵਾ ਦੇ, ਅਤੇ 27 ਗੋਲੀਆਂ ਤਾਂ ਪੱਕੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਰਜਿਸਟਰਡ। ਉਹ ਜਿਹੜਾ ਵੀ ਇਹੋ ਜਿਹਾ ਗੁਸਤਾਖ ਹੈ ਨਾ, ਭਾਵੇਂ ਕਲਮਾ ਗੋ ਹੋਵੇ ਅਤੇ ਭਾਵੇਂ ਬਗੈਰ ਕਲਮੇ ਤੋਂ ਹੋਵੇ, ਕਿਉਂ ਜੀ ਹੈਂ, ਭਾਵੇਂ ਕੋਈ ਈਸਾਈ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਮਰਜ਼ਈ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਮੁਸਲਮਾਨ ਕਲਮਾ ਗੋ ਹੋਵੇ, ਹੈ ਜੀ ਗੁਸਤਾਖ ਰਸੂਲ ਵਾਸਤੇ 27 ਗੋਲੀਆਂ ਰਜਿਸਟਰਡ ਹੋ ਗਈਆਂ ਨੇ। ਪਤਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਵੀ ਕਾਰਵਾਈ ਕਰਦਾ ਕਹਿੰਦਾ 27 ਗੋਲੀਆਂ ਲੰਘਾਈਆਂ ਨੇ, ਹੈ ਪੂਰੀਆਂ 27। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਤੋਂ ਬਰਕੈ। ਮੈਂ ਅਰਜ਼ੇ ਕਰ ਰਿਹਾ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਹੈ ਜੀ ਇਹੋ ਜਿਹੇ ਲੋਕ ਜਿਹੜੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਜੀ ਕਿੰਨਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪੁਕਾਰੇਗੀ, ਆਵਾਜ਼ਾਂ ਲਾਏਗੀ, ਕਵੇਗੀ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਖਬਰ ਲੈ ਲੈਨੀ ਆ, ਤਦਰੂ ਆਵਾਜ਼ਾਂ ਲਗਾਏਗੀ, ਆਗ ਸ਼ੋਲੇ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰੇ ਪੁਕਾਰ ਪੁਕਾਰ ਕੇ ਕਹਿਣਗੇ ਕਿੰਨੂ ਮਨ ਅਦਬਾਰਾ ਵਤਾ ਵੱਲਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਪੀਠ ਫੇਰ ਕਰਕੇ ਭੇਜਦਾ ਰਿਹਾ, ਤਕੱਬਰ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਮੂੰਹ ਮੋੜਦਾ ਰਿਹਾ, ਦੀਨ ਤੋਂ ਦੂਰ ਭੱਜਦਾ ਰਿਹਾ, ਔਰ ਦੂਸਰਾ ਉਹਦਾ ਕਸੂਰ ਇਹ ਸੀ ਵਾ ਜਮਾ ਵਾ ਔਵਾ, ਔਰ ਫਰਮਾਇਆ ਮਾਲ ਜਮਾ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਉਹਨੂੰ ਸੰਭਾਲਦਾ ਰਿਹਾ, ਉਹਨੂੰ ਕਹੇਗੀ ਠਹਿਰ ਜਾ ਮੈਂ ਤੇਰੀ ਖਬਰ ਲੈ ਲੈਣੀ ਆ, ਕਮੀਨਿਆਂ ਤੂੰ ਦੁਨੀਆ ਨੂੰ ਆਪਣੀ ਤਰਜੀਹ ਦਿੱਤੀ, ਅੱਜ ਮੇਰੇ ਸ਼ਿਕੰਜੇ ਤੋਂ ਬਾਹਰ ਨਹੀਂ ਦੌੜ ਸਕਦਾ, ਅੱਜ ਜਾ ਕਿਧਰੇ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਦੇ ਕੇ ਚੈਲੰਜ ਕਰਕੇ ਔਰ ਮੁਤਲੇ ਕਰਕੇ ਔਰ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਐਲਾਨ ਕਰਕੇ ਉਹਦੇ 'ਤੇ ਹਮਲਾ ਕਰੇਗੀ, ਅੱਗ ਐਲਾਨ ਕਰਕੇ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਇਹਦਾ 'ਤੇ ਪੁਕਾਰਨਾ, ਤਦਊ ਅੱਗ ਦਾ ਆਵਾਜ਼ ਮਾਰਨਾ, ਇਹਦੀਆਂ ਭਿਆਂਕ ਆਵਾਜ਼ਾਂ ਔਰ ਇਹਦੀਆਂ ਜਨਾਬ ਤੜਪਾ ਦੇਣੇ ਵਾਲੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਹੀ ਉਹ ਅੱਗ ਪਹੁੰਚਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬੰਦੇ ਨੂੰ ਤਬਾਹ ਕਰ ਦੇਣਗੀਆਂ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ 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 ਅੱਲਾਹ, ਔਰ ਕਹਿਣਗੇ ਜਨਾਬ ਅੱਲਾ ਸੂਰਤ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਇਹਨਾਂ ਦਾ ਫਿਰ ਵਾ ਵੇਲਾ ਅਤੇ ਰੋਣਾ, ਇਹ ਜਹੰਨਮ ਦੇ ਗਾਰਿਆਂ ਦੀ ਲਪੇਟ ਅੰਦਰ ਆਉਣੇ ਵਾਲੇ। ਬਿਆਨ ਕੀਤਾ ਐਤ ਨੰਬਰ 10 ਅੰਦਰ ਔਰ 11 ਦੇ ਅੰਦਰ, ਮੈਂ ਆਖਿਆ ਸੀ ਨਾ 9 ਵਾਲਾ ਦੌਰ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਹੁਣ ਜਿਹੜੀਆਂ ਵੀ ਐਤਾਂ ਪੜ੍ਹਨੇ ਆ, ਕੋਈ 10th ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੀ, ਕੋਈ 11th ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਹ ਵੀ 10-11 ਹੀ ਵੀ ਹੈ, ਕਿਉਂ ਜੀ ਹੁਣ ਅਗਲੇ ਮਸਲੇ ਹੋਣਗੇ, ਹੁਣ 9-11 ਵਾਲੇ ਮਸਲੇ, ਹੁਣ 10 ਤੋਂ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਹੋਏਗਾ, 10 ਅਤੇ 11 ਅਤੇ 12 ਅੱਗੇ ਕੰਮ ਜਾਏਗਾ, ਹੁਣ ਪਿਛਾ ਹੁੰਦਾ
ਹੁਣ ਨਹੀਂ ਪਿਛਾ ਮੁੜਦਾ ਕੰਮ। ਅੱਲਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਇੱਧਰ ਵੇਖੋ ਔਰ ਕਰਿਆ ਜੇ। ਫਰਮਾਇਆ ਕਿ ਜਨਾਬ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਰੋਣੇ ਨੂੰ ਨਕਲ ਫਰਮਾਇਆ, ਕਹਿਣਗੇ ਵਾ ਕਾਲੂ ਲਉ ਕੁੰਨਾ ਨਸਮਾਉ ਔ ਨਾਕਿਲੁ ਮਾ ਕੁੰਨਾ ਫੀ ਅਸਹਾਬਿਸ ਸਈਰ। ਆਖਣਗੇ ਅਗਰਚੇ ਅਸੀਂ ਲੋਕ, ਕਿਉਂ ਜੋ ਅਸੀਂ ਲੋਕਾਂ ਨੇ, ਹਾਂਜੀ, ਅਗਰ ਅਸੀਂ ਲੋਕ ਗੌਰ ਨਾਲ ਇਹ ਗੱਲਾਂ ਸੁਣਦੇ। ਉਸ ਵੇਲੇ ਕਹਿਣਗੇ, ਉਸ ਵੇਲੇ ਜਿਹੜੇ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਵਾਜ਼ਾਂ ਮਾਰ ਕੇ ਐਲਾਨ ਕਰਕੇ ਇਹਨਾਂ 'ਤੇ ਚੜ੍ਹਾਈ ਕਰੇਗੀ ਨਾ, ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਲਪੇਟ ਅੰਦਰ ਲੈਣਗੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਖਾਲ ਉਧੇੜ ਕੇ ਰੱਖਣਗੇ। ਉਸ ਵੇਲੇ ਕਹਿਣਗੇ ਇਹ ਜਨਾਬ ਜਹੰਨਮੀ ਲੋਕ, ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਚੱਲਣ ਵਾਲੇ, ਹਾਂਜੀ, ਲਓ ਲਓ ਕਾਸ, ਲਓ ਦਾ ਮੈਨਾ ਕਾਸ ਹੈ, ਹਾਂਜੀ, ਉਹ ਅਕਾਲੂ। ਔਰ ਕਹਿਣਗੇ ਲਉ ਕੁੱਲਾ ਨਸਮਾਉ, ਇਹ ਕਾਸ਼ ਕਿ ਅਸੀਂ ਉਸ ਵੇਲੇ ਗੱਲ ਸੁਣਦੇ, ਉਹ ਨਾ ਕਿਲੂ ਜਾਂ ਅਕਲ ਅਤੇ ਸਮਝ ਕੋਲੋਂ ਕੰਮ ਲੈਂਦੇ। ਮਾ ਕੁੱਲਾ ਫੀ ਅਸਹਾਬਿਸ ਸਈਰ, ਅਸੀਂ ਜਹੰਨਮ ਦੇ ਤਹਿਕਦੇ ਹੋਏ ਅੰਗਾਰਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਡਾਲੇ ਜਾਂਦੇ, ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਵਾਲਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਅਸੀਂ ਸ਼ੁਮਾਰ ਨਾ ਹੁੰਦੇ। ਫਾਤਰਫੂ ਬਿਜ਼ੰਬਿਹਿਮ ਬਿਜ਼ੰਬਿਹਿਮ ਫਾਤਰਫੂ ਬਿਜ਼ੰਬਿਹਿਮ, ਔਰ ਉਸ ਵਕਤ ਆਪਣੇ ਗੁਨਾਹਾਂ ਦਾ ਇਤਰਾਫ ਕਰਨਗੇ, ਉਸ ਵਕਤ ਆਪਣੇ ਗੁਨਾਹਾਂ ਦਾ ਇਤਰਾਫ ਕਰਨਗੇ, ਮੰਨ ਲੈਣਗੇ, ਇਕਬਾਲੇ ਜੁਰਮ ਕਰ ਲੈਣਗੇ। ਲੇਕਿਨ ਉਸ ਵੇਲੇ ਦੇ ਇਕਬਾਲੇ ਜੁਰਮ ਕਰਨ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ। ਅੱਜ ਅਗਰ ਗੁਨਾਹ ਹੋ ਗਿਆ ਤਾਂ ਇਕਬਾਲੇ ਜੁਰਮ ਅੱਜ ਕਰ, ਵੇਖ ਤੈਨੂੰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰਿਆਂ ਤੋਂ ਬਚਾਉਂਦਾ। ਪਿਆਰਿਆ ਗੱਲ ਸੁਣ, ਇਹ ਦੁਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਕਰੋੜਾਂ ਅਤੇ ਅਰਬਾਂ, ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਦੌਰ ਅੰਦਰ ਰੂਏ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਇਤਨੀ ਆਬਾਦੀ ਨਹੀਂ ਸੀ, ਕਿਉਂ ਜੀ ਇਤਨੇ ਲੋਕ, ਇਤਨੇ ਰੂਏ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਅਫਰਾਦ ਨਹੀਂ ਸਨ। ਉਹ ਸੌ ਸੌ ਮੀਲ ਤੱਕ ਬੰਦਾ ਨਜ਼ਰ ਨਾ ਆਉਂਦਾ, ਪੰਜ ਪੰਜ ਸੌ ਮੀਲ ਤੱਕ ਕੋਈ ਆਬਾਦੀ ਨਜ਼ਰ ਨਾ ਆਉਂਦੀ। ਹੁਣ ਤਾਂ ਆਬਾਦੀਆਂ ਹੀ ਆਬਾਦੀਆਂ, ਪੂਰੀ ਜ਼ਮੀਨ ਭਰਦੀ ਹੋਈ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਹੈ। ਲੇਕਿਨ ਉਸ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਐਸੇ ਬੰਦੇ ਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਇਕਬਾਲੇ ਜੁਰਮ ਕੀਤਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਆਏ, ਅਗਰ ਜ਼ਨਾ ਹੋ ਗਿਆ ਤਾਂ ਹਜ਼ੂਰ ਮੇਰੇ 'ਤੇ ਹੱਦ ਕਾਇਮ ਕਰ ਦਿਓ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਰਜਮ ਕੀਤਾ ਗਿਆ। ਕਿਉਂ ਜੀ ਰਜਮ ਕੀਤਾ ਗਿਆ? ਲੇਕਿਨ ਇਤਨੀ ਦੁਨੀਆ ਹੈ, ਇਤਨੀ ਦੁਨੀਆ ਹੈ, ਔਰ ਇਤਨੀ ਦੁਨੀਆਂ 'ਚੋਂ ਅੱਜ ਦੇ ਦੌਰ ਅੰਦਰ ਤਾਂ ਇੱਕ ਬੰਦਾ ਵੀ ਇੰਝ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪੇਸ਼ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਇਕਬਾਲੇ ਜੁਰਮ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਉਹਨਾਂ ਜਿਹਾ ਸਾਰਾ ਜਹਾਨ ਰਲ ਕੇ ਵੀ ਇੱਕ ਸਹਾਬੀ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਸਾਰਾ ਜਹਾਨ ਦਾ ਇਮਾਨ ਰਲ ਜਾਏ ਇੱਕ ਸਹਾਬੀ ਦੇ ਇਮਾਨ ਦਾ ਮੁਕਾਬਲਾ, ਉਹ ਜਿਹਾ ਇੱਕ ਬੰਦਾ ਵੀ ਨਹੀਂ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਪੂਰੀ ਦੁਨੀਆਂ 'ਚ ਉਹ ਜਿਹਾ, ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ ਨਾ? ਇਸ ਵਾਸਤੇ ਉਸ ਵੇਲੇ ਇਕਬਾਲੇ ਜੁਰਮ ਕਰਦੇ ਨੇ, ਮਗਰ ਅੱਜ ਇਕਬਾਲੇ ਜੁਰਮ ਕਰ, ਹਾਂਜੀ, ਇੰਜ ਆਖ ਅੱਲਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਮੈਦਾਨ ਅੰਦਰ, ਬੇਸ਼ੱਕ ਜਨਾਬ ਤੇਰੇ 'ਤੇ ਸਜ਼ਾ ਵੀ ਰਜਮ ਦੀ ਨਾ ਕਾਇਮ ਹੋਵੇ, ਹੱਦ ਕਾਇਮ ਨਾ ਹੋਵੇ, ਇੱਕ ਵਾਰੀ ਤੇਰੇ ਕੋਲ ਜੁਰਮ ਹੋ ਗਿਆ, ਤੂੰ ਬਸ ਪੱਕੀ ਅਤੇ ਸੱਚੀ ਤੌਬਾ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਵਾਰੀ ਝੁਕ ਜਾ, ਇੱਕ ਵਾਰੀ ਕਹਿ ਦੇ ਢਿੱਲਾ ਜਿਹਾ ਮੂੰਹ ਕਰਕੇ, ਅੱਲਾਹ ਜੀ ਹੋ ਗਏ ਨੇ, ਅੱਲਾਹ ਜੀ ਹੋ ਗਿਆ ਨੇ, ਇਕਬਾਲੇ ਜੁਰਮ ਕਰ ਲੈ ਬਸ। ਅੱਲਾਹ ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ, ਤੇਰਾ ਢਿੱਲਾ ਜਿਹਾ ਮੂੰਹ ਕਰਨਾ ਅਤੇ ਅੱਖਾਂ ਡਬਡਬਾਉਣ ਲੱਗੀਆਂ ਨੇ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਦੇਰ ਹੀ ਨਹੀਂ ਲਾਣੀ, ਤੇਰੇ ਸਾਰੇ ਹੀ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾ ਜੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਇਕਬਾਲੇ ਜੁਰਮ ਕਰ ਅਤੇ ਅੱਜ ਕਰ, ਅੱਜ ਟਾਈਮ ਹੈ, ਇਸੇ ਲਮੇ ਅੰਦਰ, ਇਸੇ ਮਿੰਟ ਅੰਦਰ, ਇਸੇ ਸੈਕਿੰਡ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਕਬਾਲੇ ਜੁਰਮ ਕਰ ਲੈ, ਆਪਣੇ ਦਿਲ ਨਾਲ ਬਸ ਤਾਲੁਕ ਰੱਬ ਨਾਲ ਜੋੜ ਲੈ, ਫਿਰ ਵੇਖ ਅੱਲਾਹ ਕਿਵੇਂ ਰਹਿਮਤਾਂ ਫਰਮਾਉਂਦਾ। ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰੇ ਤੇਰੇ ਤੋਂ ਕਰੋੜਾਂ ਮੀਲ ਦੂਰ ਰਹਿਣਗੇ, ਕਈ ਸੌ ਸਾਲ, 500 ਸਾਲ ਦੀ ਮੁਸਾਫਤ ਤੋਂ ਦੂਰ ਰਹੇਗੀ ਆਗ, ਤੇਰੇ ਨੇੜੇ ਨਹੀਂ ਆਏਗੀ, ਇਹਦਾ ਸੇਕਾ ਵੀ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਲੱਗੇਗਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ, ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਉਸ ਵਕਤ ਜਨਾਬ ਇਤਰਾਫ਼ ਕਰਨਗੇ, ਮਗਰ ਆਵਾਜ਼ ਆਏਗੀ ਫਸੁਹਕਲ ਅਸਹਾਬਿਸ ਸਈਰ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਏਗਾ ਦਫਾ, ਦੂਰ ਹੋ ਜਾ, ਇਹ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਦਰ ਜਲਨੇ ਵਾਲਿਓ, ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਦੂਰੀ, ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਦੂਰੀ ਹੈ, ਦਫਾ ਹੋ ਜਾ, ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਤੋਂ ਦੂਰ ਹੋ ਜਾਓ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਮੇਰੇ ਵੀਰ, ਹੈ ਸੂਰਤ ਮੁਰਸਲਾਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਇਨ ਤਲਿਕੂ ਇਲਾ ਮਾ ਕੁੰਤੁਮ ਬਿਹੀ ਤੁਕਜ਼ਿਬੂਨ। ਜਿਹੜੇ ਲੋਕ ਛੁਟਲਾਉਂਦੇ ਰਹੇ ਨੇ ਨਾ ਅੱਲਾਹ ਅਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਦੀਨ ਨੂੰ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਨੂੰ, ਰੱਬ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਨੂੰ, ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹੁਕਮ ਹੋਏਗਾ ਲੈ ਜਾਓ, ਇਹਨਾਂ ਦਾ ਜੁਰਮ ਕੀ ਸੀ,
تکذبون ہے جی کذب مطلب جھٹلانا انہاں دا جرم سی فرمایا انطلقوا الى ظل ذی ثلاث شعب لا ظلیل ولا یغنی من اللہب انہا ترمی بشرر کالقصر اللہ اللہ اکبر فرمایا حکم ہوئے گا انہاں نو ایہو جے سایاں بننے لے جاؤ جڑے تین شاخاں والے اور تین کونیاں والے تین شاخاں والے سائے اور فرمایا سائے ایسے لے جڑے جناب لا ظلیل ولا یغنی من اللہب نہ تے او اس چھاؤں دا کم دین گے سائے صرف نظر ہی آن گے انہاں نال ایڈا مذاق کیتا جائے گا ہیں ایڈے ذلیل و رسوا کیتا جائے گا کیوں جی سایہ نظر آوے تے جاوے تے ہووے نا فرمایا او سائے ایسے تین شاخاں والے انہاں دی طرف جہنم دے جناب ہاں جی انگار او جناب نات انہاں نو لے جاؤ جہنمیاں نو اور فرمایا لا غلیل ولا یغنی من اللہب اور نہ تے فرمایا او سائے دا ہی کم دین گے اور نہ ہی جہنم دے انگاریاں تو بچان دا کم دین گے اللہ اللہ اکبر انا آدی ضمیر مؤنث دی اگ ولے جا رہی ہے جہنم دی اگ جہنم دی انگاریاں ولے فرمایا انا بے شک جہنم دے انگارے ترمی بشرر کالقصر ان جناب پھینکے جان گے جس طریقے نال بہت بڑے بڑے محلات قصر قصر کہندے نے ہیں جی قصرے قصرے عمارت قصر کہندے نے قاف نال سواد نال قاف دو نقطیاں والا ہیں جی موٹا قاف اور سواد ہیں جی قصر ہیں جی ایسی عمارت نو کہندے نے بہت بڑے بہت بڑا جڑا محل ہوئے ہیں جی اس واسطے فرمایا اے پھینکے جان کے جہنم دے انگارے ہیں جی انہاں دی طرف جویں بڑے بڑے محلات ہوندے نے بڑے بڑے محلاں جڑے جہنم دے انگارے کا انہو جمالتن جمالتن سفر اور فرمایا گویا کے زرد رنگ دے اونٹ زرد رنگ دے جویں اونٹ ہوندے نے اس طرح زرد رنگ دے جہنم دے انگارے ویل یومئذ للمکذبین اے ویل جہنم دے انگارے جڑے جناب جھٹلانے والے نے ہادا یوم لا ینتقون اے ایسا دن ہوئے گا اے جہنمیاں لوگاں واسطے کہ اللہ فرمائے گا آج میرے نال تسا کلام بھی نہ کرو اللہ نہ کلام کرن تے بھی پابندی ہوئے گی ولا یؤذن لہم فرمایا فیعتذرون اور فرمایا نہ تے انہاں نو اجازت دتی جائے گی کہ دی معذرت دی معذرت کرن دی اجازت بھی ہے جی ساری ساری لفظ بولن دی بھی اجازت نہیں اس ویلے بس گل مک گئی ہیں ایتھے ہی ساری کرنی تے ایتھے ہی کر گناواں تو ہیں اوتھے نہیں فرمایا معذرت تے دا مطلب ہے فرمایا فیعتذرون ولا یؤذن لہم اور نہیں دی جائے گی ان کو اجازت فیعتذرون بس وہ معذرت ہی کر سکیں ساری کر سکیں اے اجازت نہیں دیتی جائے گی انہاں نو اللہ اکبر جہنم کے انگارے لوگو توجہ نال سنیا جے فرمایا اللہ تبارک و تعالی نے اے سورت فاطر سورت فاطر دی ایت نمبر 36 اور 37 سے اللہ فرما دے نے والذین کفروا لہم نار جہنم او لوگ جڑے ہاں جی کفر کر دے رہے انہاں واسطے جہنم دے انگارے نے لا یقضى علیہم فیموت ولا يخفف عنهم من عذابها اور فرمایا ناتے فرمایا ناتے موت آئے گی لا يقضى عليهم جہنم دی اگ اندر جلدے رہن گے ناتے قضا لا يقضى یعنی قضا ناتے نہیں آئے گی ناتے جناب موت نہیں آئے گی کہ فیموتو کہ ماری جان ہاں جی انہاں تے قضا پوری
نہیں کیتی جائے گی کہ انہوں نے موت ہی آ جائے، یہ میں نفع یا منہ تو پس وہ مر ہی جائیں، نہیں نہیں، فرمایا ولا یخفف عنهم من عذابها، اور نہ ہی ذرہ برابر جہنم دی اگ تو، جہنم دے عذاب دے انگاریاں تو ترمیم ذرہ برابر تخفیف کیتی جائے گی، ذرہ برابر تخفیف ہی ہاں جی کٹائے بھی عذاب انہاں دا کٹایا بھی سارے دی ساری زندگی، ہن ایتھے چیخ دے چلان دے رہو تے ربنا اخرجنا ربنا اخرجنا نعمل صالحا، لکھ تے کروڑ واری کہو مگر ہن ایتھوں نکالے جاؤ گے، ہن نہیں نکالے جاؤ گے، اور فرمایا سورت مومن دے اندر اللہ اکبر 42 نمبر ہے تے 24 نمبر سی 12 ہے 12 نمبر 24 ہے، فرمایا واقع سورت مومن مومنون نہیں مومنون الگ گئے 18 سپارے اندر، اے فرمایا سورت مومن، ہاں جی اینو سورت غافر بھی آکھیا جاندا ہے، کسے جگہ تے قرآن پاک اندر سورت غافر لکھیا ہوئے نا تسی حیران ہو جاؤ کیڑی سورت ہے، سورت غافر غافر مؤمن، سورت مؤمن اور سورت غافر اکوئی سورت دے دو نانے جناب، وہ دے اندر فرمایا آیت نمبر یعنی 49 دے اندر، آیت نمبر 49 اندر اللہ کریم نے فرمایا وقال الذين في النار لخزنة جهنم، فرمایا لخزنة جهنم ادعوا ربكم، اور او لوگ جڑے جہنم دے اندر ہون گے جہنمی جہنم دے دربان نو آکھن گے ادعو ربکم یخفف عنا یوما من العذاب، جہنم دے دربان نو آکھن گے اللہ نو آکھ اللہ نو آگ چلو زیادہ نہیں تے ایک دل دا عذاب ہلکا کر دے وے، ختم نہیں ایک دن ہی تھوڑا جہا ایسا آ جاوے جہنم دی سارے ہمیشہ والی زندگی وچوں، ایک دن ہی یہ ہو جائے آ جاوے کہ جہنم دی آگ دا انگاریاں دا عذاب تھوڑا جہا ہلکا ہی ہو جائے، اللہ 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 اکبر، جناب پکارن گے سورت فرقان دی اندر آیت نمبر 14 اور 15 جا کر کے تلاوت کرنا، فرمایا دعو ہنالک ثبورا لا تدعو اليوم ثبورا واحدا، اس دن پکارن گے چیخ دیا گویاں اور رولا پاندیا گویاں ڈیکا نکل رہی ہون گیاں چلان دے ہویا کھن گے، ہاں جی جناب آج موت آ جائے ہنالک ثبورا، اس جگہ تے ماری جائیے تے چنگی گل موت آ جاوے اج، ادھر آواز آئے گی لا تدعوا اليوم ثبورا واحدا وادعوا ثبورا كثيرا، ہن ایک موت نہ منگو ہن بہتیاں موتاں منگو، ایک موت منگ دے ہو ہزار بیری بھی اگر موت کہو نا موت آ جائے، کروڑ ویری کروڑ موتاں منگو ہیں عرب موت منگ لو مگر ہن موت نہیں آئے گی، ہن ایک موت کیوں منگ دے ہو، ہاں جی یاد فرمایا ہاں جی وادعو ثبورن کثیرا کثیر زیادہ نو کہندے نے منگو ہن بہتیاں موتاں منگو، اور جناب قرآن کہہ رہے جے سورہ الادی و یتجنب الاشقا الذی یصل النار الکبرا، اے بدبخت لوگ جڑے دین دیاں گلاں نصیحت تو سبق حاصل نہیں کردے سن دور رہن والے، اج او جناب دور کر دیتے گئے جنت الذی کتھے انہاں نو سٹیا گیا ہے الذی یصل النار الکبرا، او بندہ جڑا جناب نصیحت نہیں پکڑدا سی اونوں جہنم دی اگ اندر اگ وی النار الکبرا، النار الکبرا بہت بڑی کبرا کہندے بڑی نو بہت بڑی اگ دے اندر انہاں نو سٹ دتا گیا ہے، او اگ کیسی ہے ثم لا یموت فیھا ولا یحیا، نہ وہ ایسی آگے ایسے جہنم دے انگارے نے نہ وہ فرمایا موت ہے تے نہ زندگی ہے نہ مرنا ہے تے نہ جینا ہے، جہنم کے انگارے، صحیح مسلم شریف دی حدیث ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے پیارے نبی نے فرمایا کہ دنیا دی اگ نہ لو جہنم دی اگ کم از کم 70 گنا زیادہ تیز ہوئے گی، ابو ہریرہ راوی صحیح مسلم دی حدیث یاد کر لو، کیوں جی کسی ویلے حوالہ نہیں بھی دیتا جاندہ
ਤੇ ਜਨਾਬ ਸਾਥੀ ਕਹਿੰਦੇ ਨੇ 70 ਗੁਣਾ ਜ਼ਿਆਦਾ ਵਾਲੀ ਹਦੀਸ ਕਿਸੇ ਵੇਲੇ ਜ਼ਿਹਨ ਚੋਂ ਨਿਕਲ ਜਾਂਦੀ ਵਾ। ਸਹੀ ਮੁਸਲਮ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਰਾਵੀ ਕੌਣ ਨੇ ਇਹਦੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਕਿ 70 ਗੁਣਾ ਜ਼ਿਆਦਾ ਤੇਜ਼ ਹੈ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰਿਆਂ ਦੀ ਅੱਗ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਤਿਰਮਜ਼ੀ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਉਹਦੇ ਰਾਵੀ ਵੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੇ, ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੈਂ ਕਦੀ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਜਿਹੜਾ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਤੋਂ ਡਰਨੇ ਵਾਲਾ ਹੈ, ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰਿਆਂ ਤੋਂ ਡਰਨੇ ਵਾਲਾ ਹੈ ਔਰ ਜੰਨਤ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਦਿਲ ਅੰਦਰ ਰੱਖਣੇ ਵਾਲਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਕਦੀ ਆਰਾਮ ਦੀ ਨੀਂਦਰ ਸੌਂਦੇ ਹੋਏ ਨਹੀਂ ਵੇਖਿਆ। ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਐਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਜਿਹੜਾ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰਿਆਂ ਤੋਂ ਡਰਦਾ, ਜੰਨਤ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਦਿਲ ਅੰਦਰ ਰੱਖਦਾ, ਕਦੀ ਆਰਾਮ ਦੀ ਨੀਂਦ ਸੋ ਸਕਦਾ? ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਸਾ ਬੰਦਾ ਮੈਂ ਵੇਖਿਆ ਹੀ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਆਰਾਮ ਦੀ ਨੀਂਦਰ ਸੋ ਜਾਵੇ ਅਤੇ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰਿਆਂ ਦਾ ਵੀ ਡਰ ਹੋਵੇ ਉਹਨੂੰ, ਹੈ ਔਰ ਜੰਨਤ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਵੀ ਦਿਲ ਅੰਦਰ ਹੋਵੇ, ਨਾ ਨਾ। ਮੁਸਲਮ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ, ਹਜ਼ਰਤ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰ ਰਾਵੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਹਾਂਜੀ, ਸਭ ਤੋਂ ਹਲਕਾ ਤਰੀਨ ਅਜ਼ਾਬ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਦਰ ਫਰਮਾਇਆ ਐਸਾ ਹੋਏਗਾ ਕਿ ਜਿਹੜਾ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨ ਨਾਲ ਅਬੂ ਤਾਲਬ ਨੂੰ ਜਿਹੜਾ ਅਜ਼ਾਬ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। ਹਦੀਸ ਪਾਕ ਅੰਦਰ ਆਉਂਦਾ, ਸਹੀ ਮੁਸਲਮ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸ਼ੀਰੋ ਦੇ ਰਾਵੀ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਸਭ ਤੋਂ ਹਲਕਾ ਅਜ਼ਾਬ ਮੇਰੇ ਚਚੇ ਅਬੂ ਤਾਲਬ ਨੂੰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ, ਕਿਉਂ ਜੋ ਮੇਰੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਬੜੀਆਂ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜਿਆ ਜਾਏਗਾ ਜਹੰਨਮ ਅੰਦਰ, ਕੁਫਰ ਦੀ ਹਾਲਤ 'ਚ ਮੜਿਆ ਜਾਏਗਾ ਜਹੰਨਮ ਅੰਦਰ, ਰਹੇਗਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜਹੰਨਮ ਅੰਦਰ, ਹਮੇਸ਼ਾ ਹਮੇਸ਼ ਜਹੰਨਮ 'ਚ ਰਹੇਗਾ। ਲੇਕਿਨ ਉਹਨੂੰ ਹਲਕਾ ਅਜ਼ਾਬ ਇਹ ਹੋਏਗਾ ਕਿ ਉਹਨੂੰ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਦੀ ਜੁੱਤੀ ਪਹਿਨਾਈ ਜਾਏਗੀ ਔਰ ਉਹਦੇ ਨਾਲ ਉਹਦਾ ਦਿਮਾਗ ਇੰਜ ਖੋਲੇਗਾ ਜਿਵੇਂ ਹਾਂਡੀ ਚੁੱਲ੍ਹੇ 'ਚ ਖੋਲਦੀ, ਚੁੱਲ੍ਹੇ 'ਤੇ ਰੱਖੀ ਹੋਈ ਹਾਂਡੀ ਖੋਲਦੀ ਹੈ ਨਾ, ਇਹ ਦਿਮਾਗ ਉਹਦਾ ਖੋਲਦਾ ਰਹੇਗਾ ਸਾ ਹਮੇਸ਼ਾ ਹਮੇਸ਼ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦ, ਹਾਂਜੀ, ਨਾ ਖਤਮ ਹੋਣ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ, ਜਹੰਨਮ ਵਾਲੀ ਆਖਰਤ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ। ਇਤਨਾ ਅਜ਼ਾਬ ਹੋਏਗਾ, ਹਲਕੇ ਤੋਂ ਹਲਕਾ ਅਜ਼ਾਬ ਇਤਨਾ ਹੈ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰਿਆਂ ਦਾ, ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਦਾ, ਅਤੇ ਤੇਜ਼ ਜ਼ਿਆਦਾ ਅਜ਼ਾਬ ਕਿਤਨਾ ਜ਼ਿਆਦਾ ਹੋਏਗਾ, ਕਿਤਨਾ ਭਾਰੀ ਹੋਏਗਾ ਅਜ਼ਾਬ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਸੂਰਤ ਨਿਸਾ ਅੰਦਰ, ਹਾਂਜੀ, ਐਤ ਨੰਬਰ ਜਨਾਬ 56 ਤੋਂ ਫਰਮਾਇਆ, ਇਨਲਦੀਨਾ ਕਫਰੂ ਬੀ ਆਯਾਤੀਨਾ, ਉਹ ਲੋਕ ਜਿਹੜੇ ਸਾਡੀਆਂ ਆਇਤਾਂ ਨਾਲ ਕੁਫਰ ਕਰਦੇ ਰਹੇ, ਸੌਫਾ ਨੁਸਲੀਮ ਨਾਰਾ, ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਉਹ ਵਕਤ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਅਸੀਂ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਜੌਂਕ ਦਿਆਂਗੇ। ਕੁੱਲਮਾ ਨਦਜਤ ਜੁਲੂਦੁਹੁਮ ਬਦਲਨਾਹੁਮ ਜੁਲੂਦਨ ਖੈਰਾ, ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜਿਲਦਾਂ ਨੂੰ ਜਲਾ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। ਕੁੱਲਮਾ ਨਦਜਤ ਜੁਲੂਦੁਹੁਮ, ਉਨਕੀ ਜਿਲਦੋਂ ਕੋ, ਜਲੂਦ ਜਿਲਦ ਦੀ ਜਮਾ, ਉਨਕੋ ਜਲਾ ਦਿਆ ਜਾਏਗਾ, ਐਸੇ ਅੰਗਾਰੇ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਜਿਲਦ ਜਲ ਜਾਇਆ ਕਰੇਗੀ, ਬਦਲਨਾ ਹੁਮ ਜਲੂਦਨ ਗੈਰਾਹਾ, ਉਹਦੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਹੋਰ ਅਸੀਂ ਜਿਲਦ ਉੱਥੇ ਬਦਲ ਦਿਆ ਕਰਾਂਗੇ। ਮਤਲਬ ਜਿਲਦ ਹੋਵੇ ਤਾਂ ਫਿਰ ਸਜ਼ਾ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦੀ, ਜਿਲਦ ਹੋਵੇ ਤਾਂ ਫਿਰ ਅੱਗ ਦਾ ਅੰਗਾਰਾ ਜ਼ਿਆਦਾ ਤਕਲੀਫ ਦਿੰਦਾ, ਹੱਡੀ ਨੂੰ ਇਤਨਾ ਤਕਲੀਫ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਜਿਤਨਾ ਜਿਲਦ ਨੂੰ ਦਿੰਦਾ, ਕਿਉਂ ਜੀ? ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਨਾ, ਅੱਲਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਇਹ ਫਰਮਾਇਆ ਜਿਲਦਾਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ, ਹਾਂਜੀ, ਜਲ ਜਾਇਆ ਕਰਨਗੀਆਂ ਫਿਰ ਨਵੀਆਂ ਹੋ ਜਾਇਆ ਕਰਨਗੀਆਂ, ਜਲ ਜਾਇਆ ਕਰਨਗੀਆਂ ਫਿਰ ਨਵੀਂ ਜਿਲਦ ਚੜਾ ਦਿੱਤੀ ਜਾਇਆ ਕਰੇਗੀ, ਫਿਰ ਜਲ ਜਾਇਆ ਕਰਨਗੀਆਂ ਫਿਰ ਨਵੀਂ ਜਿਲਦ, ਹਾਂਜੀ, ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਗਾਰੇ, ਹਾਂਜੀ ਜਨਾਬ, ਉਹਨੂੰ ਨਵੀਂ ਨੂੰ ਵੀ ਜਲਾ ਦਿਆ ਕਰਨਗੇ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਹਮੇਸ਼ਾ ਅਜ਼ਾਬ ਹੁੰਦਾ ਰਹੇਗਾ। ਔਰ ਅੱਲਾ ਫਰਮਾਏਗਾ, ਉੱਥੇ ਤੁਸੀਂ ਇਨਕਾਰ ਕਰਦੇ ਸੋ ਨਾ, ਸਾਡੀਆਂ ਆਇਤਾਂ ਨਾਲ ਕੁਫਰ ਕਰਦੇ ਸੋ, ਹੁਣ ਲਿਆ ਦੂਕੁਲ ਅਜ਼ਾਬ, ਤਾਂ ਕਿ ਅਜ਼ਾਬ ਚੱਖੋ, ਅਜ਼ਾਬ ਹੁੰਦਾ ਹੀ ਰਹੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਜਿਲਦਾਂ ਨੂੰ ਦੁਬਾਰਾ ਦੁਬਾਰਾ ਚੜਾਇਆ ਜਾਏਗਾ ਕਿ ਇਹਨਾਂ ਦੀ ਤਕਲੀਫ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹੁੰਦੀ ਰਹੇ, ਅਜ਼ਾਬ ਹੁੰਦਾ ਹੀ ਰਹੇ, ਅਜ਼ਾਬ ਅੰਦਰ ਕਮੀ ਨਾ ਆਵੇ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਲੋਗੋ, ਉਹ ਵੀ ਲੋਕ ਹੋਣਗੇ ਸੂਰਤ ਮੋਮਿਨੂਨਾ, ਮੋਮਿਨੂਨ ਆ ਗਈ ਜੇ ਮੋਮਿਨ ਤੋਂ ਬਾਅਦ, ਫਮਨ ਸਕੁਲਤ ਮਵਾਦੀਨੂ ਫਉਲਾਇਕਾ ਹੁਮੁਲ ਮੁਫਲਿਹੂਨ, ਜਿਹਨਾਂ ਦੇ ਲੋਕਾਂ ਦੇ ਅਮਲ ਭਾਰੀ ਹੋ ਜਾਣਗੇ ਫਰਮਾਇਆ, ਉਹ ਕਾਮਯਾਬ ਲੋਕ ਨੇ, ਜਿਹਨਾਂ ਦੇ ਵਮਨ ਖਫਤ ਮਵਾਜ਼ੀਨ ਹੂ, ਜਿਹਨਾਂ ਦੇ ਅਮਲ ਹਲਕੇ ਹੋ ਜਾਣਗੇ ਫਰਮਾਇਆ, ਫਉਲਾਇਕ ਅਲਜ਼ੀਨ ਖਸਰੂ ਅਨਫੁਸਹੁਮ, ਬਸ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਆਪ ਨਾਲ ਆਪ ਹੀ ਜ਼ੁਲਮ ਕੀਤੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਆਪਣੇ ਆਪ ਉਹ ਕਾਟੇ ਜਾਂਦਰ ਆਏ, ਫੀ ਜਹੰਨਮ ਖਾਲਿਦੂਨ, ਹਮੇਸ਼ਾ ਮੇ ਜਹੰਨਮ ਅੰਦਰ ਰਹਿਣਗੇ। ਫਰਮਾਇਆ ਤਲਫਉ ਵਜੂਹਕੁਮ ਅਨਾਰ, ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਹਾਂਜੀ, ਫਰਮਾਇਆ ਤਲਫਉ, ਖਾਲ ਚਾਟ ਕਰਕੇ ਲੈ ਜਾਏਗੀ ਜਹੰਨਮ ਕੀ ਆਗ, ਉਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰਿਆਂ ਦੀ ਖਲ ਲਾ ਦੇਗੀ, ਚਿਹਰਿਆਂ ਦੀ ਲਾਹੁ ਤਲਫਉ ਵਜੂਹਹੁਮ ਅਨਾਰ ਵਹੁਮ ਫੀਹਾ ਕਾਲਿਹੂਨ, ਫਰਮਾਇਆ ਇੰਜ ਹੋਣਗੇ ਜਿਵੇਂ ਬਦ ਸ਼ਕਲ ਬਣੇ ਹੋਏ। ਮੈਂ ਅੱਜ ਹੀ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਸਾ ਹਦੀਸ ਵਿੱਚ ਆਉਂਦਾ, ਗੋਇਆ ਕਿ ਉਹਨਾਂ ਦਾ ਉਤਲਾ ਹੋਂਟ
दंद निकले हुए और जनाब चे हड्डियां ही हड्डियां चेहरे ते नज़र आ रही ने, इंज खल ते गोश चट कर देगी अग जहन्नम दे अंगारे, कि उन्हां दा होंठ ऊपर वाला होंठ तालू नाल लग्या होएगा और नीचे वाला होंठ नाफ तक पहुँचे होएगा। इहो जे बद शकल का गंदियां शकलों वाले बने होणगे, ऐ जहन्नम दे अंगारे हशर करनगे उन्हां दे। और जनाब उस वेले हुक्म होएगा, क्या तुहाडे कोल जनाब साडियां आयतां नहीं आईयां, तुसीं उन्हां नूं झुठलां दे रहे। कहणगे रब्बना गलबत अलैना शिकवतुना, अगर अल्लाह सानू तू लौटा दिता तो फिर अगर इंज करिए असी दोबारा एवं करिए तो फिर तो असी जालिमा। इधर हुक्म होएगा फरमाया हुक्म होएगा इस जनाब हैं जी फटकारे और जनाब हैं जी चंगारे वाली और जनाब फटकार वाली और चंगारियां उभारने वाली और धुतकारने वाली हैं जी जनाब ए जलील और सुआ करने वाली। अल्लाह फरमाएगा हुण फटकारे होयो ओ धुतकारे गयो इस अग अंदर रहो हमेशा हमेश रहो। वला तुकल्लिमून और मेरे नाल कलाम भी ना करो। अलगरज प्यारे भाईयो बात ते दूर निकलती जा रही है। मैं अर्जे कर रहा के जहन्नम दे अंगारियां दे बारे दे अंदर अल्लाह करीम ने सूरह हज अंदर भी इरशाद फरमाया। अल्लाह फरमांदे ने कि ऐसी आगे अल्लाह अकबर अल्लाह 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 एवें उन्हां दे जनाब सर वल्लों उन्हां दे पैरां वल चढ़दी चली जाएगी। उत्त्यात लाहुम सियाबुम मिनन नार और फरमाया अग दे उन्हां नूं लिबास कट करके पहनाए जाणगे। उन्हां दे सरां दे उत्ते जनाब ऐसी जनाब पीप उन्हां दे उत्ते बहाई जाएगी जिहड़ी उन्हां दे पेटां दे अंदर भी उन्हां दी जिल्दां नूं भी कर दी चली जाएगी। अल्लाह पेट अंदर जो कुछ है निकाल दी चली जाएगी। अल्लाह अकबर अल्लाह अल्लाह और फरमाया उन्हां वास्ते हैं जी उन्हां वास्ते ऐसियां चीज़ां ऐसे जनाब मुकाम ने हैं जी और उन्हां मुकामां दे उत्ते ऐसे हथियार ने जिहड़े हथौड़े ने लोहे दे हथौड़े उन्हां वास्ते तैयार कर रखे ने। और कुल्लमा अरादू अन यखरुजू मिनहा मिन गम्मिन उईदू फीहा और कोशिश करया करनगे इरादा करनगे कि इत्थों निकल जाइए किसी तरह बच जाइए। फरमाया हाँ जी अल्लाह करीम फरमा देने उईदू फीहा फिर उदे अंदर लौटा देते जाएंगे। और वदूकू अज़ाब अल हरीक ए तड़पा देने वाले जहन्नम दे अंगारियां दे अंदर हमेशा हमेश रहो। अलगरज जहन्नम के अंगारे प्यारे भाइयों जहन्नम दे अंगारियां दे बारे दे अंदर हाँ जी जनाब ए बात तवज्जो दे नाल समात फरमा लो। जहन्नम दे अंगारे हमेशा हमेश फरमाया जिन लोगों के बारे दे अंदर हाँ जी ऐसा सूरह अनकबूत दे अंदर फरमाया गया कि उन्होंने ऐसी अग है जिहड़ी चढ़दी चली जाएगी उन्होंने ढांपती चली जाएगी। वह यकूल और क्या जाएगा जूकू मा कुन तुम तामलून है जी ये तो अड़ा है जी वह अजाब तुहाडे अमलों के बदले बस चखो जहन्नम दे अंगारियां दा अजाब। अलगरज प्यारे भाईओ जहन्नम के अंगारे बहुत बड़ा पूरा कुरान भरिया पिया है। मैं कितों बयान करा तो कितों छड़ा जहन्नम दे अंगारे एक ऐसा मजमून है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह सानू महफूज फरमाए कुरान और सुन्नत के मुताबिक अकीदा ते अमल बनाने वाला बनाए। बाखिर दावाना अलहम्दुलिल्लाह रब्बिल आलमीन। वक़ना अज़ाब अन्नार اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما اے رب جہاناں دے لوگاں نوں شفا دے دینے ساڈے وی تمام بیماراں نوں شفا کامل اجلا عطا فرما اللہ پریشان حال بندیاں دی پریشانیاں دور فرما اللہ جی تمام دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے یا اللہ اپنے بندیاں نال راضی ہو جا جو دعاواں دی درخواستاں کیتیاں اللہ پورے فرما ہر بندے دی درخواست اور خواہش اللہ نیک ارادہ پورا فرما اللہ فوت ہو جان والے نوں جنت عطا فرما یا اللہ اسی تیرے در دے منگتے ہاں اپنے دروازے دے منگتے ہاں نوں خیر دیاں خیراں پا اللہ جی اپنے بندیاں نال راضی ہو جا
शर्मा रखन वाले बादशाह अल्लाह जिंदा रखी ते शान नाल मारी ते ईमान नाल खात्मा ईमान ते फरमा मर्द वेले कलमा नसीब फरमा रब्बना तकब्बल मिन्ना इन्नक अंतस समीउल अलीम वतुब अलैना इन्नक अंतत तवाबुर रहीम वसल्लल्लाहु अला नबी।